سلام دوستان، به چنل Everyday English and Turkish خوش اومدید. در اینجا هستیم تا در کنارم زبان ترکی رو یاد بگیریم. اسم کتابمون هست آدم ترک. درس 1 مرحبا سلام. okuma خواندن، dinleme گوش دادن. aşağıdaki diyalog dinleyiniz ve diyalog زیر را گوش دهید و بخوانید. علی: مرحبا سلام. آیشه: مرحبا سلام. علی: آدم نه؟ اسمت چیه؟ آیشه: آدم آیشه. اسمم آیشه است. örnekleme نمونه برداری. aşağıdaki cümleleri okuyunuz ve tekrar ediniz. جمله زیر را بخوانید و تکرار کنید. مرحبا سلام. آدم نه؟ اسمت چیه؟ مرحبا سلام. آدم آیشه. اسمم آیشه است. anlama درک کردن. aşağıdakileri موارد زیر را تطابق دهید. آدم نه؟ آدم علی. اسمت چیه؟ اسمم علیه. günaydın. günaydın. صبح بخیر. günaydın. صبح بخیر. merhaba. merhaba. سلام. iyi geceler. iyi geceler. şab بخیر. yazma aşağıdaki boşluklar doldurunuz. جاهای خالی زیر را پر کنید. iyi günler. iyi günler. روز بخیر. آدم نه؟ اسمت چیه؟ benim adım Ayşe. اسمم آیشه است. sizin adınız ne؟ اسم شما چیه؟ benim adım Ali. اسمم علی. tercüme کنید. aşağıdaki kelimeleri kendi diliniz tercüme ediniz. کلمه زیر را به زبان خودتون ترجمه کنید. adınız ne؟ اسم شما چیه؟ merhaba سلام. ne چی؟ aşağıdaki kelimeleri boşluklara yerleştiriniz. kelimeهای زیر را در جای مناسب قرار دهید. günaydın. صبح بخیر. iyi günler. روز بخیر. iyi akşamlar. عصر بخیر. iyi geceler. شب بخیر. خیلی خوب دوستان، درس یکمون در اینجا به پایان میرسه. ویدیو رو سابسکرایب کنید، زنگوله رو فعال کنید، کامنت انگلیسی بذارید و لایک کنید تا هرچه سریعتر از ویدیو بعدی مطلع بشین و در اولین فرصت تماشا کنید. و تا ویدیو بعدی، خدا نگهدار دوستان.